بڕیارە لە داهاتوویەکی نزیکدا گەورەترین کارگەی سرنج لە هەولێر بە فەرمی بکرێتەوە بە جۆرێک کارگەکە بە شێوازێکی ستانداردی جیهانی کار دەکات. بەرگەشت ئاکرەی بەڕێوەبەری ڕاگەیاندنی دەستی وەبەرهێنان بە کوردستان 24 ڕاگەیاند ئەمە یەکەم جارە کارگەیەکی بەو شێوازە لە ناوچەکە و کوردستان و عێراق دادەمەزرێت و هەروەها کارگەکە پێداویستی بازاڕی عێراق و هەرێمی کوردستان پڕ دەکاتەوە و سرنج بە ستانداردی جیهانی دروست دەکات. Rêveberê Ragihandinê yê Desteya Weberhênanê diyar jî kir ku karmendên kargehê ji destê kar yê navxwe ye û vekirina van cure kargehan bandorê li ser peydakirina derfetên kar jî dirust diketin. Plan û stratîjeta Desteya Weberhênan ya Herêma Kurdistanê derbareyê sekterê tenduristî li Herêma Kurdistanê çi ye? Di demê raborî de çend molet dayne kertê tenduristî ji bo vê çendê ku weberhênan tê de bête kirin. Me mêvaneke derbarê vê mijarê Birêz Heval Sedîq Rêveberê Giştiyê Helsingandin û Moletdanê ji Desteya Weberhênanê ya Hikûmeta Herêma Kurdistanê li studyoyê mêvanê me ye. Birêz Heval tu xêr hatî. Belê zor spas. بەڕێز هەڤاڵ سدیق بەخێر بێن. با هەر لە تەوەری سەرەکیەکەوە دەست پێ بکەین کە پلانەکانی دەستەی وەبەرهێنان لە کەرتی تەندروستی چین؟ بەلێ تەبعەن کەرتی تەندروستی ئێکە لەو بوارەت وەبەرهێنانێ کە دیف مادە دوو یاسا وەبەرهێنانێ 15 تا 16 بوارت وەبەرهێنانێ مەیێت هەین کەرتێ تەندروستیش ئێکەش وان بوارەدا. گرنگیا خۆی هەی کەرتێ تەندروستی ئەم بدوو مەجالاتە وەرتگرین ئێک وەک پڕوژە تەندروستی بخۆ بیت یا دوێ وەک خەستەخانە و یا دوێ ژی وەک کارگەیên تەندروستی. ئەڤان هەردووکا کاریگەریەکا زۆرا هەی بۆ ئابوورییا هەرێما کوردستانێ. Ji ber ku xelkek zor li Herêma Kurdistanê pêştir seredana derveyê welatî dikir bû merema îlac yan çareseriyê. Bes eger ewro projeyên xestexanên yê taybetmend li Herêma Kurdistanê bêne damezrandin, pêçewane xelkek li derveyê Herêma Kurdistanê dihêt seredana Herêma Kurdistanê ket û ew ji dibîte wek geştiyareka tendirustiyan jî bijîn ya çareseriya îlacî, es-siyahel îlaciye û sûdekê hey bû aboriya Herêma Kurdistanê. Zor baş e. Kewate niha Desteya Weberhênanê ya Herêma Kurdistanê ji bilî moletdan bi kertê akincîbûnê, kuştûkal û pîşesaziyê, moletê didete kertê stratîjî yê tenduristî jî. Belê. Ja sereta ew moletê me dayn bo projeyên tenduristî giştî bûn. Nûke em wan proja moletê deynê ew ê ku ziyatır taybetmend bin. Wek ku meselen xestexanê taybetmend şêrpencey me projeyekê hey li parêzgeha Duhokê û me çend projeyê pesend kirîn yê nexweşxanê deronî ne, îlaca deronî. Yani em nûke wan proja moletê deynê tenduristî ke taybetmend bin di buwarekê de. بەڵێ. تاکو ئێستا چەند مۆڵەت دراوە بۆ وەبەرهێنانی کەرتی تەندروستی یاخود با بڵێین تا ئێستا لە هەرێمی کوردستانە چەند کاری وەبەرهێنان لە پێداویستی تەندروستیەکان ئەکرێت چەند شوێنمان بەڵێ مە 72 مۆڵەتێ داین بۆ پڕۆژێن تەندروستی قەبارەی ڤان مۆڵەتا سەرمایەی وان زیاترە ملیار ملیارەکێ ملیار دۆلارە. ئەڤە ژ بلی وان پڕۆژێن دی ئەوێت کو من بەحس کرین کە کارگەیên دروستکردنا پێداویستیên تەندروستیە یانیش کارگەهên دروستکردنا دەرمانایە ئەویش یانی دکەڤنە بوارێ پیشەسازییا تەندروستی دا ئەویش ژی گرنگیا خۆیا هەی ژ بەر کو دا کو ئەم ئیعتیمادێ بخینە سەر بەرهەمێ خۆیێ ناڤخۆیی و دا کو کەرستا ل دەرڤەی زۆر باشە هەرێمێ کاک نەینێ. هەڤاڵ ئەو نەخۆشخانەیên تێنە دروستکردن yên ئەهلی لە هەولێرێ لە دهۆکێ لە سلێمانیێ لە هەڵەبجێ ئەڤە di çarçoveya کەرتێ تەندروستی نییە وەکە پلانێن هەوە وەکە ئیستیسمار؟ بەلێ وەک ئەو نەخۆشخانێن ئەهلی تێنە بەلێ دروستکردن. نەخۆشخانێت ئەهلی ئەو ژی پڕۆژێن وەبەرهێنانێ نە هەندێک شوان کە مۆڵەت دەستەی وەبەرهێنانێ بۆ وان تێتە دانان ئەگەر پڕۆژەکێ استراتیجی بیت وەکی من ئاماژە پێ کری ئەگەر شوان پڕۆژا بیت یەت گرنگ بن بۆ هەرێما کوردستانێ و تایبەتمەند بن د بوارێ نەخۆشیەکێ دان و کە ئەو ئەم زیاتر نەخۆشخانێن ئیعتیادی یعنی ئەو تێنە ئەویش دروستکردن. هەندێک وان مۆڵەت وەبەرهێنانێت وەرگرتین هەندێکیش وان مۆڵەت وەزارەتا تەندروستیت وەرگرتین بەس ئەگەر پڕۆژەی مازن بیت یعنی سەرمایەوێژی گەلێک بیت و ئەم زانین ئەوی پڕۆژەی کارکردنەکە باشە هەی بۆ ئابووریە هەرێما کوردستانێ ئەم مۆڵەتێ دەینێ. Xastan wan proja ew ê ku em bizanîn dê destê karî bo xelkê Herêma Kurdistanê zêde kin. Bele. Ew proje جیاوازەکان تا ئەو پرۆژانەی کە مۆڵەت لێیەوە وەرەگرن. بەلێ. تا چەند توانیویانە بەرهەمەکانیان بە شێوەیەک بێت کە پێداویستی ناوخۆ پڕکەنەوە بتوانن هەناردەی دەرەوەشی بکەن بە تایبەت لە کەرتی تەندروستی؟ وەک پرۆژەێن و کارگەێن دروستکردنا پێداویستیەن تەندروستی و کارگەێن دروستکردنا دەرمانا یعنی تا حد تا ڕادەیەکی شیایە کە ئیکتیفاء ذاتی بکەینە سەر بۆ بەرهەمێ وان. بۆ نمونە ئەو کارگەها نوکە راپۆرتێ داوە ئاماژە پێ کری کە کارگەها دروستکردنا سرنجایە. بەرهەمێ ڤێ کارگەهێ 30 سەدێ کافیە بۆ هەرێما کوردستانێ 70 سەدێ ئەو دهێتە هەنارتن بۆ ناوەڕاستا عێراقێ یان ژی بۆ جنوبێ عێراقێ. تنێ وە سوود ژ وەبەرهێنەری ناوخۆیی وەرگرتێ یان وە هەوڵ دای وەبەرهێنەری بیانیش بینن د کەرتێ تەندروستی دا کو ئستسمارێ بکەتن؟ مە هەوڵ یا دای و یەت هەینیش یانی وەبەرهێنەری بیانیێ هەی پڕوژێن تەندروستی لە هەرێما کوردستانێ یەت دروست کرین و مۆڵەتێت وەرگرتین و نوکە یەت کەفتینە یانی نهات کارکردنێ دانە وەبەرهێنەری بیانی. سەرمایە وانە زۆرە د کەرتێ تەندروستی زۆرە هەموو وەکی نیشرات پێ دای هەتا نوکە ملیارێکی زیاتر سەرمایە بوارێ تەندروستی دا وەک نەخۆشخانەیە هاتینە دروست کردن. بەڵێ. ئەو پرۆژانەی کە ئێوە مۆڵەتیان پێدەن تا چەند توانیویانە ببنە هەلێک بۆ ڕەخساندنی هەلی کار لە ناوخۆدا؟ بەلێ، خوشبەختانە سەردەمێ کابینە نەهەیە حکوومەت هەرێمی کوردستانێ ڕێزدار سەروکی حکوومەتێ مەسرور بارزانی بریارێک دەرئێخست کە هەر پڕۆژەیەک ێ وەبەرهێنانێ بیت یان هەر پڕۆژەیەکی دی بیت نابیت ڕێژە کرێکارێن ناوخۆیی 75% کەمتر بیت. لەوما ئەر پڕۆژەیەکی ئەم مۆڵەتێ دەینێ ئەم سەحت کەینە دیراسەتا جەدوا ڤی پڕۆژەی و پڕۆپۆزەلێ ڤی پڕۆژەی کا دێ چ ڕادەیەک شێت کرێکارێ ناوخۆیی یعنی هەمی چیناڤە یعنی نەشەرتە کرێکار خۆ بیت احتمالە دەرچوویەک کولیژا پزیشکی بیت یان ژی دەرچوویەک کۆمەڵگەهەکا پزیشکی بیت کا دێ چ ئەگەر ئەڤی پڕۆژەی مە دیت بۆ مە گرنگە بۆ هەرێما کوردستانێ و دەستێ کاری زۆر دێ تێدا شۆل کەت ئەم ئەو دێ بیتە پیڤەرەک یان بنەمایەک بۆ وەرگرتنا مۆڵەتێ و تەبعەن ئەم تەئکیدێ لەسەر وێ چەندێش دکەین و کەمە لیجانێت هاوبەشێت هەین دگەل فەرمانگا هەماهەنگی سەر ئەنجومەنی وەزیران و وەزارەتا کار و کاروباری کۆمەڵایەتی کە ئەو کارمەندێت نەخوشخانێت ئەهلی یانژی پڕوژێت وەبەرهێنانێ یێت تەندروستی کار دکەن دەبیت ئەغلەبی وان یانژی هەمی ئەو دەرچوێن زانکۆیێ بن کە نەهاتبنە دامەزراندن لسەر میلاکی حکومی یعنی سەر میلاکی حکومی نەبن یعنی دوو کارا نەکەن ئەم ئەڤێ متابعە ئەڤێ چەندێ ژی دکەین. زۆر باشە کاک هەڤاڵ ئەو مولەتێن کەرتێ تەندروستی ژ ئالێ وەبەرهێنانێ هاتینە دان هەیا نها li ser tenê parêzgehan yanî navçeyên bajêrên mezin hatine dabeşkirin yan we hewl daye ku qezayên Herêma Kurdistanê jî bêbeş nekin ji dirustkirina kargehan be yan nexweşxaneyan be yan her biwarekî tenduristî be ku weberhênan tê de bête kirin. Ekîd li ser mistewayê qeza jî hindek projeyên weberhênanê yê tenduristiyê hatine damezrandin wek nexweşxane gelek qeza meselen projeyek du proje yê hatine damezrandin ew jî bê beher nebûyne û her parêzgehekê yanî ji her îdareka serbixwe û plana xwe ya salane ya hey bo projeyên weberhênanê bi şêwekê giştî û ew jî bo zimnî wan vê planê projeyên tenduristî jê tê de heyn. Û zêdebarî wê çendê jî me çend projekê heyn di warê kargeha dirustkirina dermanên giyayî ve jî yanî Giringiyeka zûr a hey bo Herêma Kurdistanê. Baş e kak heval bibore ku me eger mustesmirek ez mustesmir bim sibehî bê me rêveberiyê desteya we ya îstîsmarê daxwaz bikem yanî mîkanîzm yan mercên we qurs in ji bo vê çendê kesek bikar bê îstîsmarê di kertê tenduristî de biketin li her navçeyeke Herêma Kurdistanê bîtin ji bo weberhênerê navxweyî çawa ye ji bo weberhênerê biyanî çawa ye? Heqû Eldîf yasa weberhênanê wek îmtiyazek bo weberhênerê biyanî, yeksan e weberhênerê biyanî digel weberhênerê navxweyî. Çi ciyawazî niye bo wergirtina mafa yan jî damanatê qanûnî, her du yeksan in beramber yasayê. Sebaret bi rêkarên wergirtina molatê, ew jî karasanî me yê dikirîn. Rotînat hene? Rotînat me zûrê dikêm kirîn. Li serdemê kabîna nehê biryara serokê hikûmetê bû ke Desthilatên pêdana moletê bêne damezrandin bo berêveberiyetiyê giştî li parêzgeh û îdareyên serbixwe. Nûke haliyen her weberhênerek şêt muracea her birêberêtêka giştî bît, çi li îdare ser bi xwe bît yanî ji parêzgehekê bît û daxwaza moletê ji wan biket. Yanî hemû îcraat li ser mustewayê muhafeze yan jî îdare ser bi xwe dê hêne encamdan. Yanî her dema rêveberiyatiyek li parêzgehekê molet da weberhênerekê pêwîstî bi desteya îstîsmarê naketin. Belê, li dîmahîkê dê nûsraw yan jî formeka taybet a hey dê hête berzkirin bo desteya weberhênanê li rêveberiya giştî ya pêdana moletê û dê jimara moletê bo hête destnîşankirin. Taban bes dê çêk hête çêkirin û tetqîqkirin hemû ew muamele ka ya dirust e yan ne û dê molet pê hête danan. Ev e merem wê çendê hindê bû da ku rûtîn yan îcraatê pêdana moletê yanî bêne kar asanî bête kirin bû wê çendê da ku ziyatir bişên moleta bideyn. ئەوانەی کە مۆڵەتتان لێ وەرەگرن بۆ وەبەرهێنان لە پڕۆژەکانیان لە هەر کەرتێک بێت، دواتر تا چەند پابەندی بڕیار و ڕێنمایەکانی ئێوەن و ئێوە تا چەند چاودێریان ئەکەن کە وەکو خۆی جێبەجێیان بکەن؟ تەبعەن دەمێک کو وەبەرهێنەر موڵاتەکێ وەرتگریت یا وەبەرهێنانێ دێ هندek ماف هەبن ئەڤی وەبەرهێنەری و نفس الوقت دا دێ هندek ئەرک یان ئلتیزامات دکەڤنە سەر وی لازمە جێبەجێ بکەت. تەبعەن پێداچوونەوەیا هەی بشێوەیەکێ بەردەوام هەر دەستپێکێ حەتا کو پڕۆژێ خۆ ئەنجام تدەت. ماوەیەک دێ بۆ هێتە دیارکرن لازمە خیلالێ ڤی ماوەی دا پڕۆژێ خۆ ئەنجام بدەت ئەگەر نە دێ تووشی هندەک سزا بیت و ئەگەر مخالفە سەرپێچیان مخالفێ توی هەر بەردەوام بوون مە ڕێکارێت یاساییێ تەین لدیڤ یاسا وەبەرهێنانێ کە دێ ئاگەهدار کەین بۆ ماوەیەکی گونجاو ئەڤان سەرپێچیا نەهێلیت ئەگەر هەر نە بەردەوام بوو سەر سەرپێچیا دێ مۆڵەتا وی هێتە هیچ هەڵوەشاندن. پرۆژەیەک هەیە کو پابەند نەبیتن بە بڕیار و ڕێنمایین هەوا وە بەلێ ڕاگرتبیتن؟ بەلێ ئەکید گەلەک پروژە مەیت ڕاگرتین مە مۆڵەتێ توانێت هەلوەشاندینەوە جارەکا دی مەیت ئعلان کرینەوە ئەف پروژە دی بیتە فرس دەریڤەکا دی یا وەبەرهێنانێ ئەم ئعلان کەینەوە وەبەرهێنەرکەی دی دهێت تەقدیم کەت و ئەگەر مە دیت هەمی مەرجێ توی وەبەرهێنەریێ تێدا هەین و خیتاب ضمانا خۆ ئینا دێ ئەوی پروژەی دەی نەفی. بۆ نموونە مەسەلەن فلوریا سیتی وەختەکی ڕاوستیا و دیماهی مە ئیجرائاتێت یاساییت گەل وەرگرتن و مۆڵەتە وی هاتە هەلوەشاندن و مە داف وەبەرهێنەرەکی دی و باشە گەلەک ئەگەر پرۆژەی ئەگەر دی داوی هەین. بڕیار بیت هاتنە سەر مۆلەتێن ئاکنجیبوونێ ژی با بەلێ. داوی پرسیار بیتن دەربارەی ڤێ یەکێ. ئەو پرۆژەیەن ئاکنجیبوونێت هاتبوونە ڕاگرتن ژ بەلێ. بەر هەر سەدەمێکێ بی فلوریا بی دەشتی بەهەشت بی ستار ستی بوو چ ئەوەل دهۆکی بەلێ ئەوانە مە ئارام سیتیە ئارام ستی ئەوانە یانی بەلێ. ئەوانە هەمی کەفتنە سەر کارێن خوە نها کار تێدا تێتە کرن خەلکی هاوڵاتیان ئەوێن کو کڕیار بوینە ئەوێن خودانێن وان بوینە بەلێ. پشتڕاست دکەن کو مافێن وان نەفەوتن. ئەغلەبی پڕوژە ئەوێت هاتینە ڕاگرتن هەر ئەگەرەکی بیت سەردەمێ کابینا نەهێ گەلەک لوان هاتنە چارەسەرکرن وەکی فلوریا سیتی هاتە چارەسەرکرن ئارام سیتی و شاه سیتی دهۆکێ گەلەک پڕوژێن دی دهۆکێ هاتنە چارەسەرکرن و تەعویز ئەو کەسێت زەرەرمەند بوین الڤان پڕوژە دا هاتنە تەعویزکرن. یانی هەریک گەشتە حەقێ خو. ئەو پروژێت ماینیش وەکی مەسەلەن دەشتی بەهەشت نوکە یل ژێر دیراسەتێ ئەو ژی دێ نزیک هێنە چارەسەر کرن. زۆر باش. بەڵێ بەڵێ بەڕێز هەڤاڵ ستیق بەڕێوەبەری گشتی هەڵسەنگاندن و مۆڵەتدان سوپاس بۆ زۆر ئامادەبوونتان لە سوپاس. ستۆدیۆ سوپاس بۆ ڕوونکردنەوەکانتان. زۆر سوپاس. دەست خۆش. هەر ساغ مەمنون. بیت. سەر ساغ بن.